سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاکٹر ہمدیں؟ آؤ تو کائیں۔ ایسی گپے ما اشکتا، چی ڈاکٹر فیس چونا 500 کلدار ہیں، اگر بیماری در مگی جی 1000 کلدار دا، اے راست ہے؟ آؤ راست ہے۔ آؤ۔ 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 سلام علیکم ڈاکٹر۔ وعلیکم سلام۔ ڈاکٹر، ما اشکتا گوشی تو تئی فیس چونا 500 کلدار ہیں، اگر تو بیماری در کت مکنے، گڑا تو 1000 کلدار دے۔ آؤ، راستیں، راستیں۔ تئی زنا مسئلہ چے مسئلہ ہیں؟ ڈاکٹر، منی مسئلہ چونا ہستیں، دپے تامے گیں، ما ہرچی وراں تام نے۔ دپ تام نہ کن۔ جی ہاں۔ بچہ کمپاؤنڈر، ہما 20 نمبر دوا ءَ بیار گوں۔ ارے، ارے ڈاکٹر۔ لیکن ڈاکٹر صاحب۔ اور پر۔ ڈاکٹر، یہ پٹرول ہے۔ مبارک، مبارک، تی دپ تام درت۔ 500 یا دن پیسہ دے۔ مبارک، مبارک۔ دپ تی تام کہیں، تام تو دانا، پٹرول ہاں۔ وہ ڈاکٹر میں علاج بو؟ ہاں، ہاں، برو، برو، دپ تام تی شر بی۔ تو دپ تام نہ کہیں چیزا۔ ہاں، تی بیماری در گیت۔ چونیں ڈاکٹرے، من پٹرولے واریں۔ ٹھن، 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 ٹھن۔ ارے پٹرول منی کوٹے تھا۔ ڈاکٹر من پیدا کو، مرچی منی بیماری در کت نہ کنے تو زی منی 500 بو۔ ارے مرچی استاد جانا چہ متی 1000 قلم کشی۔ بس ما پیدا کوں۔ انگا دپے بو منی نہ رو۔ اچھا کمپاؤنڈر؟ ہاں۔ ڈاکٹر نشتہ توکا؟ آؤ نشتہ، تو پدا بیمار ہے؟ آؤ بیمار اور پیدا کوں نا۔ دو برو توکا نشتہ۔ سلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ ہاں، برے حال کا تی مسئلہ چی ہے مرچی؟ ڈاکٹر منی یادداشت مسئلہ ہے۔ دماغ ہچ کارا نہ، پورا میٹر شارٹ ہیں۔ اے ربی، تی یادداشت ہچ کار نہ کا؟ ہاں، ہچ کارا نہ۔ بس کمپاؤنڈر، 20 نمبر دوائی بیار گوں۔ ڈاکٹر، تو 20 نمبر دوائی زی منا واریں، دپے تامے۔ مبارک، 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 500 کٹ، تی یادداشت برابر تی۔ یادداشت ہم برابر تی۔ مبارک، مبارک۔ من کئی ڈاکٹرے نہ، من کی مستری گیرے دے۔ بلے، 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 بلے۔